يصلى نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد। আমার ক্যারেক্টার অনেক ছোট ছিল, তার নাকি শেষ হয়ে গেছে। আমি এখন আপনাদের শোনাবো আল্লাহ তাআলার 99টি নাম। তার আগে আমি আপনাদের একটা হাদিস শোনাতে চাই। বিসমিল্লাহির রহমানির রহিম। عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن لله تعالى 99 اسما أحصاها دخل الجنة والله الذي لا إله إلا هو الرحمن الرحيم مالك القدوس السلام الرحمن الرحيم مالك القدوس السلام المؤمن المؤمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العالم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع الباصر الحكم العدل اللطيف الخبير الحالم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الوحيد الحكيم